تكلمنا على الديربي في موريتانيا كيفاش يقدر يقول لنا ولا كيفاش سي رشيد بنجيبوه. لي ديربي موريتاني سو سون لا بلوبار يعني تاع المباريات في موريتانيا سي بوكو بلوس دي ديربي مي سي دي ديربي ست فرق من العاصمه لا بلوبار يعني 60% سي دي زيكيب تاع العاصمه يعني لي ديربي سو جو يعني دون مانيير تري تري كوريكت بون لومبيونس ديجا دون لو تيران سي راهم لي سبيكتاتور ils sont en train يعني هم جايين شويه شويه لو ستاد ما يتعمرش كومبليتمون مي اون ا كوميم 1000 2000 سيبورتر بور ان بي كوم لا موريتاني 2000 في مباراه ديربي. عدم اهتمام، تذكره غاليه؟ لا تذكره رخيصه يعني تذكره يعني تقريبا يقول كان 10 اوقيه يعني 10 اوقيه ميم با $1 ميم با $1 مي بون il faut voir ici le niveau de vie تاع النيفو دو نعم niveau de vie من المعيشه ولكن بون كي نقول 2000 سبيكتاتور سي ديجا كوميم امبورطون بور يعني un stade où il fait 6000 spectateurs, il est rempli à 2000 personnes, c'est très important. Mais l'ambiance où elle existe, c'est dans la tribune, dans les tribunes où il y a vraiment les supporters, يعني عندهم هذاك l'engouement هذاك يشجعوا الفريق تاعهم. كاين حاجه وين ما عندهمش هما باغ اكزومبل في ميجان سا نيكزيست با لا لانه غاليه ماشي تجيهم غاليه ما يعرفوناش بارابور حنايا لي بي مغربان l'Algérie, Maroc, Tunisie, un degré moins de l'Égypte par exemple ils font pas l'utilisation des fumigènes donc ce qui fait qu'il y a le comportement correct تاع السبيكتاتور. لو كان نقول لكم كان لو نومبر دو بوليسي اللي يحضر في الستاد ما تامنونيش. شحال؟ زوج 2 بوليسي dans une rencontre. احنا مباراة اقل من 17 سنه لازم يكونوا اكثر. في تفسير شيخ اسمح لي كمل من فضلك. اسمح لي deux policiers fait la même couronne ni plus ni moins plus les stadiers qui sont bien sûr dans les tribunes. علاه باسكو هنا تمت il y a un respect il y a le respect entre بيناتهم سمعت il y a un grand respect et donc il y a pas une nécessité d'avoir يعني un grand nombre de policiers. سي واش ما يتعداوش هذا هو البروبليم بيناتهم. يا با هاد لي كونفرونطاسيون هذا كونكورد ولا هذا باغ اكزومبل نواكشوط كينغز سي لو غران ديربي ولا نواديبو تفرغزينا سي ان غران ديربي مي يا با دي كونفرونطاسيون اونتر لو بوبليك يشجعوا الماتش يخلص السلام عليكم. سي فورميدابل. هذا الشيء ان شاء الله نتمناو نوصلوه. يعني نو سي امبورطون باسكو يا لا سبورتيفيتي الكلام الفاسد ما تسمعوش. وعندهم شيخ المشاكل تاع لي صالير وكذا. Mais c'est-à-dire donc les salaires, donc on ne peut pas parler de salaire parce que le niveau de vie bon il est moyen et les joueurs يعني تمات ils sont pas exigeants. على تمات يعني le joueur il se contente du peu. ماهوش يعني ils sont pas exigeants. Mais à part les joueurs professionnels اللي يلعبوا في l'équipe nationale plus ou moins ils ont des salaires vraiment يعني ماهوش حاجه كبيره. المستوى تاعهم مستوى الموين ils ont par match peut-être عندهم par match ils ont 50 euros par match c'est tout. ما عندهمش يعني حاجه لي بريم دو ماتش بريم دو ماتش سي تو مون لي سالير مونسيوال سافاري ماهيش بطوله محترفه ماهيش بطوله محترفه. انا نقول محترفه لان يلعبوا اون سيمين يلعبوا دو لوندي جوسكو سامدي جوسكو ديمونش. سمجيبه ما عندهمش هاد الصور تاع الاجواء الكبيره اللي يسمعوها المناصرين تاعهم. ما عندهمش ولكن عندهم يعني يشجعوا الفريق ولكن الفريق الوطني تاعهم يلعب الملعب مملي يعني vous avez quand même le stade est complet lorsque l'équipe nationale joue. C'est un peu le supporter algérien تاعنا qui supporte l'équipe nationale تاعهم. C'est formidable. Ils ont à peu près le même reflet. Oui. ونلاحظ كذلك انه كرة القدم الموريتانية بدات كاين بزاف انا واحد على كل يلعب هنا في سعيد لاعب كبير. شوف انا واحد يعني جي اربيتري على ليبوك لي زاني 80 90 كانوا لي زيك موريتانيين يجوا هنايا يلعبوا en Afrique d'une manière générale ils sont éliminés au premier tour. C'est des scores de 7 10 15 à 0. Mais اليوم le football mauritanien il a évolué grâce ils ont عندهم رئيس الاتحاد لا اله الا الله محمد رسول الله يعني عنده واحد القدره avec le peu de moyens اللي عندهم il a la volonté c'est un meneur d'hommes.
C'est un meneur d'hommes. D'ailleurs, on lui a renouvelé la confiance TAO, le bureau fédéral TAO. Il a été réélu. C'est un meneur d'hommes qui a réussi quand même à élever le niveau du football mauritanien. L'équipe mauritanienne, l'équipe nationale, elle a participé au premier CHAN. Ils ont fait la Coupe d'Afrique des Nations l'année passée. Ils sont pour la deuxième Coupe d'Afrique des Nations, ils sont aux portes puisqu'ils viennent ils sont premiers. Le Maroc est deuxième, au moins ils sont premiers. Ils ont réussi à faire un nul au Maroc avec le Maroc.